ليش مات ليش؟ ابو شايلين كان يموت، كانت بالكيس وخنقته وهيك تسوي له وتقول له اكل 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 لحد ما مات. طبعا يموت الجاهل. بعد يا هلا العصفور. هو هذا مات بعد صغير ومات. ليش؟ هدي ليش ما موتي ليش؟ عمو ماما وانت يا ماما وابوه طلعوا واقفين على عملية جبرت عليه ويموت. وما ابوه شو عليه نعام؟ من وراء ماما وابوه كنت جايين واحد على الواير واحد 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 طبعا يموت من وراء القاع. هسه شلون سوى له فاتحة شلون؟ تبكين عليه لما يقعد؟ لا ليش هدي موتي ليش؟ ما اعرف عليه. بابا عيط.